اسلام عليڪم اسلام دوستو آئون توهان جو ڀاء محمد علي شر هن وقت مون سان ضلعي ٺٽي جو صدر محمد شريف تنيو صاحب هڪ سفر ۾ گڏ آهيون سو ان سفر جو فائدو وٺندي ڏاڍي ڏاڍي بهترين ڪچهري هلي رهي هئي ته پوء جيڪو ان جو فائدو وٺندي به سائين جن کان ڪجهه سوال ڪندا هلون ته استادن جي جيڪو مرڪز ليول حالانڪه ضلعي ٺٽي جي حوالي سان نه سائين کان سوال ٿا ڪيون مرڪز ليول کان ڏسو ته سائين جا آئيڊياز ڇا آهن ۽ اهي آئيڊياز وري سنگت سان جيڪي سي شيئر ڪبا انهن تي ويچار ڪيو ويندو. سائين سڀ کان پهرين توهان جي وڏي مهرباني توهان مون کي وقت ڏنو توهان مون کي ٽائيم ڏنو ۽ سڀ کان پهرين آئون توهان کان هڪڙو سوال ننڍڙو ڪيان ٿو ان جو شارٽ مون کي جواب ڏيو توهان مطمئن آهيو مرڪزي ڪارڪردگي کان توهان ڪيئن ٿا ڏسو ۽ ان کي ڪيئن ڪرڻ گهرجي ها جيڪڏهن توهان مطمئن نه آهيو ته پوء ڇا هئڻ گهرجي ها ۽ ڪيئن ٿيڻ گهرجي ها جيڪڏهن مطمئن يا سوالن کي اسان کي مطمئن ڪرڻ جي ڪوشش ڪريو جي سر. بسم الله الرحمٰن الرحيم ادا محمد علي توهان جو جيڪو سوال مون کان توهان ڪيو آهي اهو تو چيو به آهي ته ٿورو شارٽ به هجي پر مقصد ڳالهه جو اهو آهي ته مرڪز ۾ اميدون ته اسان جون وڏيون هيون ته هي اسان جو مرڪز الله جي مهرباني سان ٻه چڪر جيڪو سو اليڪشن کٽي آيو آهي ۽ هي اسان جي استادن جي اميدن تي پورو لهندو پر افسوس ان ئي ڳالهه جو آهي ته الله جي مهرباني سان ٽي سال پورا ٿيڻ وارا آهن ٽن سالن جي اندر اسان جي جيڪا مرڪزي باڊي آ ان ڪو به اهڙو کڙتيل نه ڪيو نه ڪي استادن کي لاڀ وٺي ڏنو جيڪي هنن خبرون ڪيون اهي خبرن جون خبرون رهيون جيئن هن چيو پئي ته اسان اوهان کي سروس ٽريڪٽر وٺي ڏينداسين ۽ انشاء الله اوهان کي استادن کي جيڪو جيڪو چوڏهون گريڊ مليو سو به منهنجي خيال ۾ استادن جي اڳيان آهي ته ڪيئن مليو ڇو مليو ڪهڙي طريقي سان مليو آهي ان ۾ ڪيتريون صحيحون ٿيون آفيسرن جون ڳالهه ڪرڻ جو مقصد اهو آهي ته معنيٰ هي جيڪو اسان جو مرڪز هو سو انتها کان اسان کي تمام وڏو رسوا ڪيو ۽ هينئر به اسان کي ڏاڍيون اميدون هيون ته هي جيڪو سو هن جيڪا جنرل اليڪشن آهي هن ۾ هي استادن جي جيڪي رهيل پئسا آهن سينسس جا اهي اسان کي وٺي ڏيندو پر افسوس سان چوڻو پوي ٿو ته هي صرف رڳو ڳالهيون ڪيون ۽ صرف اهو فيس بڪ تي هڪڙو بيان ڇڏيو اسان جي مان واري جنرل سيڪريٽري مرڪزي رئيس غازي خان جمالي صاحب پر ان جو ڪو به اهڙو ڪو مثبت جواب يا ڪا ورڪنگ ڪميٽي يا ڪو اجلاس هجي جيڪو ورڪنگ ڪميٽي جي ميمبرن کي آفيس ۾ گهرائي ڪري ڪو پنهنجو جيڪو سو اهو ڪرڻ کپي ها سي اهي سڀ شيون نه ڪري سگهيا آهن تنهن ڪري هنن ۾ جيڪو سو اميد رکن معنيٰ ٻٻرن کان ٻير گهرڻ مهرباني دوستو توهان ٻڌو پورو سنڌ جو استاد ٻڌي پيو ته جيڪو آهي ضلعي جا جيڪي صدر صاحبان آهن اهي ڪيئن پيا سوچين هنن کي توقعات ڪهڙيون هيون ڪم ڪيئن ٿيڻ گهرجن ها سائين جن جيڪي گذارش ڪئي ته جيئن ورڪنگ ڪاميٽي جلد سان جلد گهرائي وڃي ها فورن ۽ ضلعي جي صدرن کان فيصلو ڪرايو وڃي ها تحريڪ ۾ لٿو وڃي ها اهڙي قسم خير هي تنظيمي معاملات آهن ٿي سگهي جيڪو سو توهان پنهنجي راء جو اسان کي جيڪو سو ڏجو ڪمينٽس ۾ ته جيئن توهان سائين جن جي گفتگو ٻڌي توهان ڪيئن ٿا ڏسو ۽ هاڻي اسان کي اڳيان ڪهڙو سوچڻ گهرجي ڇا ڪرڻ گهرجي سو توهان جي جيڪو سو ۽ وڌ کان وڌ هن ويڊيو کي شيئر ڪيو ته سائين محمد شريف تنيو صاحب جا جيڪي سي ويوز آهن اهو پوري سنڌ جو استاد ٻڌي ڏسي ۽ ان تي وري پنهنجا ڪمينٽس ڪري ته جيئن اسان جيڪو آهيان اڳيان جيڪو آهي استادن جي خدمت جي حوالي سان يا وڌيڪ جيڪو سو ڪو فيصلو ڪري سگهون توهان جو ڀاء محمد علي شهر چاهه.